نوں ساڑیاں محکمہ صنعت حرفت ءِ ادا اسٹال ءِ سرا، کہ اسٹال ءِ سرا ما گندگ ءَ ایں کہ بازیں ایشاں آئٹمز کہ ہستاں، آ گونڈوارا ہیلکاری دینت تو پدا مارکیٹ ءَ بہائی کننت۔ نوں ہمے آئٹم کہ گونڈواں بنائینتگ اَنت، مرچی ادا ایراں ڈسپلے کتگ اَنت۔ انوں محکمہ صنعت حرفت ءِ کہ اسسٹنٹ، محکمہ صنعت حرفت ءِ اسسٹنٹ منیجر ذاکر بلوچ مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ ذاکر مقصودی، تو مارا بگوش کہ اے اسٹال ءِ بابت ءَ مارا کمو سرپدی بدے، و چچو وھدے اے کورس بیتیں، کجام ایج ءَ شما گونڈواناں داخلہ دیئے، پدا ایشاں کہ وھدے کہ سکاں، گڑا شما پدا آیاں چی پلیٹ فارم دیئے کہ ایشاں بہا بکننت؟ درستاں چہ ساری میں سر تئی ما منتوار آں وش نیوز ءِ کہ مارا اے وڑیں موقع دا کہ ما وتی گپاں دیما شیئر بکناں۔ مئے سمال انڈسٹریز ءِ یک سینٹر چلگا، ایشانی توکا بازیں سینٹر ہستاں، اے جو کاروبار چلگا، یکے ٹیلرنگ ءِ، یکے ہینڈی کرافٹ ءِ، مختلف تقریباً سے شعبہ ءِ سر ما کار کنگا، گونڈواراں وتی ما سینٹر ہرچ علاقہ ءِ توکا مئے ہستاں۔ آپسر بہ بی، شنتم بہ بی، ہرچ علاقہ ءِ توکا مئے سینٹر ہستاں۔ اور اودا ما باقاعدہ ہنر سکاریناں لیڈیزاناں، آیانی توکا تقریباً 18 سال ءَ تک کہ ما 40 سال ءِ مردم بنت، آیانی باقاعدہ ہنر سکارینگ بی، یا باقاعدہ ٹرین کنگ بیت، اور آیانا وظیفہ بھی منتھلی 2000 روپیہ آیانا وظیفہ رسی گوں۔ اور سال کہ پورا بی، وقتی کہ ریٹائر چہ ختم بی آئی کورس، گڑا آیانا سند بھی رسنت گوں سی توکا۔ گڑا مردمانی رجحان چون انت؟ زیادہ کجام علاقے مردم پیداک آں اے چیزاں سکگ ءِ واسطہ؟ اے سینٹر ویسے مئے ہرچ علاقہ ءِ توکا ہست، ہرچ علاقہ ءِ مردم ڈیمانڈ لوٹی تے سینٹر ءِ واسطہ مارا دفتری حوالہ، حال احوال کا، آیانا باقاعدہ اودا ما علاقہ ءِ توکا سینٹر رسنت۔ اور ایشانی مستریں فائدہ ہمیش بیت کہ آ گونڈے ہنر سکی اور اے وڑیں وقتی کہ ایکٹیویٹی بنت گڑا مارا فائدہ رسی۔ او عوام بھی انو مئے باقاعدہ میڈم یکے آئی ءَ رجسٹر گون، یکے عام مردمے کیت آئی ءَ باقاعدہ بریف کنت۔ سینٹر ءِ حوالہ، ایشی شریانی حوالہ آیان ما گپ مپ جنت تاکہ آ دیمترا بیتنگ و سینٹر ءِ توکا کار بکن، ہنر بھی سکی، شر زندگی بگوازینیت واسطہ۔ اچھا، ما پیسرا گوشتگا کہ اے یک اے اسٹال ءَ چہ پدر بوگا کہ اے محکمہ، محکمہ صنعت حرفت کہ ادا تربت ءِ توکا موجود ایں و تربت ءِ توکا آئی ءِ بازیں جاگہاں کہ اودا ایشانی سینٹر ہستاں۔ اے سینٹرانی توکا اے وڑی چیز گونڈواناں سکارینگ بیتیں، زالبولاناں، تاکہ آ خود مختار بنتیں، وت لوگ ءِ توکا بننداں، وتی کاروبار کت بکناں۔ انو ادا چش ہمے سینٹر ءِ گونڈواں سکتگاں، چونیں چونیں شری چیز جوڑ کتگ ءَ گونڈوانی واسطہ استعمال بنتیں، زالبول ایشی گودنت، ہما مردم کہ نزاناں آیان سوج دیگ بیتیں، ہمے حساب ءَ چدانی جوڑ کتا۔ اے طریقہ ءَ کہ اچی کہ مئے کلچرل چیزاں کہ استعمال بنتیں، لوگان توکا استعمال بنتیں، اے جوڑ کتگ انت، کپاتیں جوڑ کتگ، کسانیں ٹشو پیپر جوڑ کتگ انت۔ نو اے چیزاں کہ گونڈو اگا ہرچ زالبول کہ ہستیں، باید ہمیشی کہ دستکاری بسکیتیں۔ آیان اگا لوگاں چو ٹیم نہ رسیتیں، وہ ادارہ پچاں اداران توکا بسکاں، وتی لوگان توکا برنداں، کاروبار بکناں و خود مختار بباں۔ جارا بکاں تو چچو وھدیں کہ ادا آرٹ سکگا ئے، تو زیادہ کجام جیڑہاں دیما کارے و تو اے آرٹ ءِ بابت ءَ تو چی گوشے، ترا چیا ایشی شوق بوتا اتکگے سکگ ءِ واسطہ؟ منی نام علیمہ کمال انت، ما 10 کلاس اسٹوڈنٹ اوں اور منا ماہ پورا نہیں من ادا کاراں اور منا سک باز وش لگیت وھدے من آرٹ یا پینٹنگ کناں بنائیناں، پرچا کہ آ یک انسانی شوق بہ بیت، یک کاری توکا آئرا ہچ آئی توکا تکلیفی نہ رسیت۔ تو ہمے واسطہ اگاں کہ یک ادا ہستیں آ آرٹ وانگائیں تو آئینا وش کہتے ہیں کارے کنگ اور آئینی واسطہ اے بلائیں کارے نہ ایں۔ السلام علیکم، منی نام آرٹسٹ نور فاطمہ ایں۔ باقی منی تعلق شہ پنجگور ایں و من شہ پنجگور آہتگوں۔ و باقی منی پینٹنگ ادا اسٹال لگتا و منی کار آرٹ اینڈ کرافٹ سرا ایں۔ ما آرٹ اینڈ کرافٹ سرا ہر وھدا ما کوشش کنی کہ ما نوکیں چیزے کریئیٹ بکنی، ما مہلوک ءَ را پیش بداری۔ تو انو ہمیشی ما ریزن آرٹ سرا کار کرتا، ما کمو نوکیں کارے آرتا دیما۔ باقی ایشی ریزن آرٹ کار ہمیشی ما یک رندا ایشرا بنائینا، ما ایشرا بنائینا ساری مولڈ تہا، پدا ای کمو ڈرائی بی، دو سے روچے تا ڈرائی بی، پدا ما ایشرا پینٹ کرتا۔ ما پینٹ کو گڑا پینٹا بعد پدا ما ایشرا پدا دوبارہ ریزن جتا۔ مطلب ہفتگی تک یکے تیار بی۔ چیا کہ ریزن انچیں چو گلاس ءِ وڑیں، ساری ءَ لیکوڈے، پدا ای گلاس جوڑ بی، چو گلاس ءِ جیسے شیشگ ءِ۔ ایشی چہ باقی ما کی چین بھی بنائینتا۔ ایشانی قیمت ہم زیادہ، ہما مردم چاری، علاقہ ءِ مردماں چاری، نوں ما قیمت ایر کنی۔ چیا کہ من وتی محنت و ایر کرتا، محنت ءِ قیمت چاری کہ من چکا محنت کنگا ایشی سرا، پدا آئی بعد پدا من گڑا ایر کنی۔ من 1000 ایشانا ایر کرتا۔ جیسے کسان نان 300، 400، 500، ہما مطابق سکا زیادہ مہنگا نہ کتگاں کہ انچے گونڈو شوق داری، بلے قیمت جستا کن گڑا پریشان بی۔ گڑا ما آیانی خاطرا ما کیچین بنائینتا، باقی مشتا پریشان مہ بنتے۔ آ زرتش بکناں، 300 ء تک ما ایشانا دئیگا اوں۔ اے سکا شوق ء سرا زورگا آیاں، نوں ختم بوگا آیاں، مطلب سک باز بوتگاں۔ سے روچ ء چچو کہ شما بزنس بوتا؟ میں الحمدللہ ماشاءاللہ اچھا خاصا بوتا۔ قیمت ما چو نہ گوشاں، مارا شما نظر کنے گڑا ہمیشہ مطلب اچھا خاصا بوتا، ما چو نا امید نہ آں۔ من نام مرو واحد، من سیٹلائٹ ٹاؤن ء چہ اتکگاں اور من ادا اتکگیں باز چیز ایکسپلور کتا، اے جاگہ سک وشے اور ما لوٹیں کہ فیوچر ء پدا انچی بہ بیتے، مئے بلوچی کلچر پروموٹ بہ بیتے اور سک وشے، ما باز چیز بلوچی دیتا، ما یعنی مارا علم نہ بوتا پیسر ترا، گڑا ما انی اند دیتگاں، ما سک ایکسپلور کتا، جاگہ سک وشے۔ شمئے تعلیم ادارہ توکا بے وڑے پروگرام وڑے بیتے؟ ہاں، مئے بیتے پروگرام بیتے بلوچی بارا، ما بلوچی مئے بچے اسکول بیتیں۔ وتی کلچر ء بابت چے گوشے کہ دوچانی کلچر ء بابت چے؟ بلوچی کلچر بارے من گوشاں کہ اے بزاں اے ڈول چیز باز دگہ بہ بیتیں، مئے بلوچی کلچر پروموٹ بہ بیتیں، دیما بروتیں اور مردم بزاناں کہ بلوچی بھی دستے بلوچستانی مئے کلچر بھی پروموٹ بہ بی۔ اے فیسٹیول دوران وتی دزگوار دیستا ہے کہ نوکیں دزگوار جوڑ کتا؟ من نوکیں دزگوار چو جوڑ نہ کتا، بزاں ما باز وتی دزگوار دیتگاں، کلاس میٹ دیتگاں، ادا اتکگاں، ٹیچرز دیتگاں، ادا اتکگاں، چکر، چیز میز چارتگاں، سک من باز وش بیتا۔ ما انو دگہ یک اسٹالے ساڑیاں کہ ادا پیش میزری کہ جوڑ کنگ بیتیں۔ دست سرا چی مطلب اچی کہ اے ہمیں چیزاں کہ مچے تاک پیشا چی اے وڑیں بازیں چیز جوڑ کنگ بیتیں۔ تو اے اسٹال سرا کہ موجود ہیں، باز 20 سال ء چہ کساس بیتیں کہ اے وڑیں چیزانا جوڑ کنگا انت۔ ما اے جندا جست کنیں کہ آ بارہ چی گوشے۔ تو واجہ تو مارا بگوش کہ چچو وھد انت تو ایشاں جوڑ کنگا ئے، تو ایشاں کجا جوڑ کنے و ایشاں جوڑ کنگا تو چچو وھد لگی؟ سر، منا کم سے کم 20 سال بی منی ہمے کار ہمے شروع ہیں، من دستے کار ہیں۔ اور ما ایشاں دگہ جگہ نہ، ہمے لوگ وتیا بنائینین و ہمودا ہرچی کہ تیار کیں ہمودا ایر کیں۔ پروگرام ء بھی کسی من آرڈر داں، ما یا بنائینین دیں۔ باقی من دکان دے ایرین جاگہ نہیں، صرف پروگرام سرا بری اور لوگا من ایک آرڈر داں، ما یہ پتا تیار کیں دیں۔ انو ایشی را تو میں چاروکا بگوش، اے انو چی، کجام چیزے واسطہ استعمال بی، شر چی ما کنا، و ایشی جوڑ کنگا تر چی چو وڑ؟ ایشی سر، اے کسے پشے، ایشی ما شاں کٹور، گدے۔ اے لیڈیزانی واسطہ ہے کہ ہما گد دوچا، ہما گدا شی توکا مان کنا، ڈیکوریشن کتا ہمانی واسطہ۔ ایشی بنانے کا چی چو تر وڑ؟ سر، ایشی کا ما سجن روچا بنندی و یک روچے لگی منا بنانے کا۔ صبح بگے تو شپا تیار بی۔ انو ایشی قیمت چی ایر کتا؟ قیمت سر ما چہ 2000 کتا۔ جی، سجن روچے کار ہے۔ دگہ چیز ہمارا وتی لفظ پیش دار، دگہ چیز چی تو بنائینتا ہو؟ سر، آ کو چی چی کار ہے؟ سر، یہ ما بنائینتا، ایشی یدار ما بنائینتا، دستے کار ہے۔ یدار شوشاں لانچ ہو۔ دگہ یک اس سندا میں سر ما بنائینتا، یہ نان ہے سر۔ یہ نان ہے کہ سر، نان ہے ڈاکو، ایشا نان بھی مانگی جاں۔ اور دومی ایشی، ایشا نان ہے تچ۔ ایشی جند ایشی ڈاکو۔ کہ مطلب نان کے بنتے ہیں اور جا ڈاکو استعمال کرنا بیتے ہیں۔ بلے یہ بلوچی کلچر مطابق ہے کہ اگر ایشی توکا اگر تو نانا مان بکنے، آ نان خراب نہ بنتے ہیں۔ انو ڈاکوان توکا کنتے انگتا نانے جند تو خراب نہ بیت، بلے تام آئی روتے ہیں۔ بلے ای وڑیں چیزاں کہ تا کنے بلوچی کلچر تا، گڑا نانے تام ہمائے سبب برجا بیت۔ ایشی ما بنائینتا فریم پوٹو ہے سر۔ پوٹو نے مانگی جی بھی نہیں، پوٹو تا فریم پوٹو ہے بنائینتا جاؤ۔ اور دستے کے جاؤ۔ گڑا انو سے روچے کہ فیسٹیول مچی گڈی روچے، تر چچو کے فائدہ بوتا و مردم تی کار دیستا، آج مردمانی گپ چی بوتا؟ سر، مردم آج چیز پسند بوتا، ہر چی کہ ہاں دل تمنا بوتا، وتی درتگی اور شکر میں دستا ہر چی رسیتا منا سر۔ کیچ کلچر فیسٹیول ءِ نیام ءَ اے ساعت ءَ چہ کہ اے جاگہ ءَ نوں کہ شما ما موجود ایں، دا اسٹال ءَ، دا نودربراناں اے سے روچ ءَ تک ءَ، 1 اکتوبر ءَ چہ بگر تک 3 اکتوبر ءَ نودربراناں پینٹنگ سکارنگ بوتا۔ تو آیانی استاد بوتا احسان کہ مئے یک سینئر آرٹسٹ، باز جوان چیزاناں جوڑ کنت۔ ما ایر جندہ جست کنیں کہ اے بابت چی گوشے۔ اچھا سر، تو مارا بگوش کہ شمئے سے روچا تک اے ورکشاپ، آرٹ ورکشاپ شمئے چون چلتا، چیچو اسٹوڈنٹ بوتگاں و شما ٹارگٹ چی داتا اسٹوڈنٹانا، آیان توکا چی میسج کناں بوتا؟ مئے تقریباً اسٹوڈنٹ 100 ءَ چہ برز بوتا، 120 ءِ قریبا۔ و اشان ما کینوس داتا پینٹ کنگ ءِ واسطہ۔ و ما ڈیمو داتا شروع سمجھائینتگاں۔ و ما اے ٹیراکوٹا ءِ سامان داتگاں، ایشاں کپاں، مطلب کلے ءِ سر بنتگیں چلیماں، گلداناں، دگہ چیزاں۔ و ٹوٹ بیگ جو مرچاں زیادہ یوز بیتے ہیں، یک ٹرینڈنگ ءِ توکا ہیں، ایشانا بلوچی چی ءِ توکا، دوچے ءِ توکا بنائینتا، ایشاں کلر کتگاں۔ و باز شریں ایکسپیرینس بوتا مئے گونڈو، باز شر اے چین کتگاں، پیش داشتگاں وتی۔ کلر سجا دیما ایر انت، گندگا سک شوق انت۔ تو وتی جندے بابتا مارا بگوش کہ تو چچو ودیں اے آرٹسٹ پڑ توکا اتکگے، تر چون شوق بوتا او تو اے کارا را وتی زیادہ کجام چیزے، چونکہ چاگردے توکا بازی جیڑہ ہستاں، تئی فوکس چی انت؟ تو کجام جیڑہ زیادہ چاگردے دیما آرگے کوشش؟ منا و کسانی ءَ چہ شوق ایں آرٹ ءِ۔ کسان بوتگ ما، ما اسکول ءِ زمانہ ءَ مطلب ما ہمے کار کتا، آرٹ، پینٹنگ کتا، ڈرائنگ کتا، انچیں چیز۔ باقی پدا رندا ما داخلہ زرتا بلوچستان یونیورسٹی ءَ، اودا چہ فائن آرٹس منی فائنل ءَ نوں۔ او دگہ گونڈوان ما ای پروگرام ءِ توسط ءَ چہ ادا ما سکارینگا ایں۔ او ادا شریں وتی جند ءِ تو وتی بازیں کہ پینٹنگ کہ استاں، تو آیان توکا تئی فوکس چی انت؟ زیادہ کجام جیڑہ تو دیما کار؟ تو چی سمجھئی آرٹ ءِ ذریعہ چی کہ چاگرد ءِ بازیں کہ جیڑہ استاں، چون میسج کنوے کنگ بیتے؟ یک چیز است کہ تو یک انٹرویو شکلا گپی جنے، یک تحریری شکلا، بیانی شکلا یک مسئلہ بیان کنے۔ آرٹسٹ وتی کارا چی یک پوری قصہ دیما کاری، یک پکچر چی پوری قصہ دیما کاری۔ تئی فوکس چی انت؟ تو کجام زیادہ جیڑاں دیما آرگا ئے؟ منی دو مین پوائنٹانی سرا منی پینٹنگ و منی کار، یک کہ اولی مئے کلچر ایں، کلچر ما اجاگر کنگا ہوں، و دومی مئے معذور ایں، من جو کہ وت معذور ہوں، ما ہمیشی ہائی لائٹ کنگا ہوں، ایشی مسئلہ، مسائل، مشکلات جو ہرچی ہستاں، ہمیشاں ما دیما آرگا ہوں، اسکلپچر و پینٹنگ کے تھرو۔